نوابشاهه ۾ سانوڻي جي پهرين برسات سبب شهر جا روڊ رستا درياء جو ڏيک ڏيڻ لڳا. شهر ۾ ڊرينيج جو نظام درست نه هئڻ سبب برساتي پاڻي شهر مان نيڪال نه ٿي سگهيو. شهر جا مرڪزي روڊ رستا ۽ خريداري مرڪز سميت هيٺئين وارا علائقا مڪمل پاڻي هيٺ اچي ويا. ڪجهه دير جي برسات چونڊيل نمائندن، ضلعي انتظاميا ۽ بلدياتي ادارن جا پول پڌرا ڪري ڇڏيا. New Saeedabad ۾ S S P Matiari Faisal Bashir Memon جي حڪم تي محرم الحرام جي ڏهاڙن دوران نيو سعيد آباد تعلقي کي فول پروف بڻائڻ لاء D S P Sarfraz Mangi جي اڳواڻي ۾ شهر اندر فليگ مارچ ڪندي محرم الحرام دوران شهر مان برآمد ٿيندڙ پڙن، جلوسن ۽ امام بارگاهه جي روٽس جو جائزو ورتو ويو. D S P Sarfraz Mangi موجب فليگ مارچ جو مقصد پوليس ۽ عوام وچ ۾ رابطو رکڻ آهي. خانپور مهر ۾ تيز طوفان سبب هائير سيڪنڊري اسڪول جي اسپورٽس ڪامپليڪس پويلين جي ڇت جو ڪجهه حصو ڪري پيو. لوهه سان ٺهيل پويلين جي ڇت جو حصو ڪرڻ سبب ڀرپاسي جي گهرن جي ديوارن کي نقصان پهتو آهي. علائقي واسين موجب تيز هوائن سبب اڪثر پويلين جي ڇت جا حصا ڪرن ٿا پر انتظاميا شايد ڪنهن جاني نقصان جي انتظار ۾ آهي تنهن ڪري پويلين جي ڇت ڪرڻ تي ڪنهن به قسم جو نوٽيس نٿو ورتو وڃي. شهدادپور ڀرسان لوٽ موري واهه ۾ نوجوان وهنجندي ٻڏي ويو، علائقي جي مقامي ٽوٻن جي مدد سان نوجوان کي ڳڻتي جوڳي حالت ۾ واهه مان ڪڍي اسپتال منتقل ڪيو ويو، جتي ڊاڪٽرن نوجوان جي موت جي تصديق ڪئي، نوجوان جي سڃاڻپ سونو شيخ جي نالي سان ٿي، نوجوان جو لاش گهر پهچڻ تي گهر اندر ڪهرام مچي ويو. شهدادپور ۽ ان جي ڀرپاسي ۾ سانوڻي برسات جو زوردار وسڪارو وقفي وقفي سان جاري آهي، برسات سبب گرمي جو زور ٽٽي پيو، وقفي وقفي سان جاري برسات سبب شهر جا روڊ رستا ۽ گهٽيون پاڻي سان ڀرجي ويا، هيٺاهين وارا علائقا پاڻي هيٺ، شهدادپور شهر جي علي چوڪ، اسٽيشن چوڪ سميت ٻين علائقن ۾ گوڏي جيڏو پاڻي بيهجي ويو.